ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ئەزىز قېرىنداشلار، قىممەتلىك كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقىت خەيرلىك بولسۇن. ئەرەب تىلى ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى دوستجان توختى. ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭ يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا سۇنىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا قىزغىن ۋە سەمىمىي سالام يوللايمەن. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا چەت ئەلدىكى ئۇيغۇرلار، بولۇپمۇ تۈركىيەدىكى ئۇيغۇرلار بىلىشكە قىزىقىۋاتقان، شۇنداقلا ئۇيغۇرلار ئارىسىدا ئەندىشە پەيدا قىلغان خىتاي تۈركىيە ئوتتۇرىسىدا ئىمزالانغان جىنايەتچىلەرنى قايتۇرۇپ بېرىش كېلىشىمى ھەققىدە مۇھاكىمە ئېلىپ بارىمىز. مەلۇمكى، بۇنىڭدىن 4-5 كۈن بۇرۇن، يەنى 22-چىسلا خىتاي خەلق جۇمھۇرىيىتى مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيى دائىمىي كومىتېتى تۈركىيە بىلەن 2017-يىلى ئىمزالىغان جىنايەتچىلەرنى قايتۇرۇپ بېرىش كېلىشىمىنى ماقۇللۇقىنى ئۆتكۈزدى. بۇ كېلىشىم تۈركىيە جۇمھۇرىيىتى پارلامېنتىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرىدا ھازىر كۈن تەرتىپكە كەلدى. بۇ قانداق كېلىشىم دېگەن ۋاقتىدا، 2017-يىلى خىتايدا بىر بەلباغ بىر يول خەلقئارا ھەمكارلىق مۇنبىرى ئۆتكۈزۈلىدۇ. شۇ ۋاقتىدا جۇمھۇر رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان ۋە ھەمراھلىرىدىكى ھەيئەت بۇ يىغىنغا قاتنىشىدۇ. قاتنىشىشتىن بىر كۈن ئىلگىرى ئۆز ۋاقتىدىكى تۈركىيە جۇمھۇرىيىتى ئەدلىيە مىنىستىرى بەكرى بوزداغ بىلەن خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئوتتۇرىسىدا ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا جىنايەتچىلەرنى قايتۇرۇپ بېرىش ھەققىدە كېلىشىم ئىمزالىنىدۇ. بۇ كېلىشىم 2019-يىلى ئاپرېل ئېيىدا جۇمھۇر رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان تەرىپىدىن ماقۇللانسا، يەنى ئاۋازغا قويۇلسا بولىدۇ دېگەن بىر شەرت بىلەن بۇ مەجلىسكە، تۈركىيە پارلامېنتىغا ئەۋەتىلىدۇ. 2000-يىل، يەنى بۇ يىل ئاپرېل ئېيىدا بولسا تۈركىيە مەجلىس باشلىقى، پارلامېنت باشلىقى بۇ كېلىشىمنى ئاۋازغا بېرىش ئۈچۈن بىر تەكلىپ سۇنىدۇ. لېكىن بۇ كېلىشىم ھازىر باياتىن دەپ ئۆتكىنىمىزدەك تۈركىيە جۇمھۇرىيىتى پارلامېنتىدا تاشقى ئىشلار كومىتېتىدا ھازىر كۈتۈپ ساقلىنىۋاتىدۇ، ياكى كۈن تەرتىپكە ئېلىپ كېلىنىش ئالدىدا. بۇ خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭكى بۇ مەزكۇر قانۇننى ماقۇللىشىشتىن كېيىن، تەبىئىي ھالدا چەت ئەللىك ئۇيغۇرلار، بولۇپمۇ تۈركىيەدىكى ئۇيغۇرلار ئارىسىدا زور ئەندىشە پەيدا قىلدى. ئەندىشە پەيدا قىلىش بىلەن بىرگە نۇرغۇن سوئاللارنى ئوتتۇرىغا تاشلىدى. مەسىلەن، تۈركىيەدىكى ئۇيغۇرلار تەبىئىي ھالدا بۇ كېلىشىم ئەگەر تۈركىيە تەرىپىدىن ئىمزالىنىپ قالسا، كى ئۇيغۇرلار بۇنداق بولۇشىنى ئويلىمايدۇ، ئارزۇ قىلمايدۇ. ئەمما ماقۇللۇق ئۆتۈپ قالسا تۈركىيە پارلامېنتىدىن بىزنىڭ بېشىمىزغا قانداق بىر تەسىرلەرنى ئېلىپ كېلىدۇ؟ ياكى مۇنداق بىر سوئال پەيدا بولدى يەنە. تۈركىيە جۇمھۇرىيىتى ھەممىمىزگە مەلۇمكى خىتاينىڭكى دۆلەت شىركىتى بولغان سىنوۋاكتىن 50 مىليون دوز ۋاكسىنا سېتىۋالدى. لېكىن ۋاكسىنا ئۈچ قېتىم كېچىكىپ قالدى. بۇ كېچىكىپ قېلىشنىڭ سەۋەبى بىلەن دەل خىتايلارنىڭكى بىزگە مۇناسىۋەتلىك كېلىشىمنى ئىمزالىشى قانداق بىر مۇناسىۋىتى بار؟ بۇ سوئاللارنىمۇ پەيدا قىلدى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا دەل مۇشۇ كېلىشىم ھەققىدە توختىلىمىز. ئەركىن مۇئەللىم، بۇ كېلىشىمنى ياخشىراق چۈشىنىش ئۈچۈن چوقۇم بۇنىڭ بىر تارىخىي ئارقا كۆرۈنۈشى بار. سىز مۇشۇ ھەققىدە قىسقا سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ئەسلىندە تۈركىيە بىلەن خىتاينىڭ ئارىسىدا مۇشۇنىڭغا ئوخشاپ كېتىدىغان بىر قانۇننى 1994تە ئىككى تەرەپنىڭكى ئىمزاسى بىلەن قانۇنلاشقان بىر قانۇن بار. ئۇ يەردە ئەمدى قانۇن، تىجارەت، ئادلىيە جەھەتتە ئىككى دۆلەت بىر-بىرسىگە ئاسانلىق تۇغدۇرۇش ئۈچۈن ئىمزالاشقان بىر نېمە، كېلىشىم بار. بۇ كېلىشىم ئەمدى ھازىرقى 2017دە ئىمزالاشقان كېلىشىمچىلىك ئېنىق ۋە مەخسۇس بىر مۇشۇ جىنايەتچىلەر ئۈچۈن قىلىنغان بولسىمۇ، ئاشۇ ۋاقتىدا مۇشۇنداق بىر قانۇن بارتى. 2000-يىلىندا تۈركىيە خىتاي ئارىسىدا يەنە مىنىستىرلىقلار، يەنى سەۋىيەدە يەنە بىر نېمە، مۇشۇنىڭغا ئوخشاپ كېتىدىغان بىر قانۇنغا ئىمزا قىلغان. ئۇ بولسا چېگرانىڭ سىرتىندا جىنايەت ئىشلىگەن بولسا، ھەر ئىككى دۆلەت بىر-بىرسىگە ئاسانلىق پەيدا قىلىشى بىلەن مۇناسىۋەتلىك بىر نېمە، بىر قانۇن. شۇنىڭغا بۇ يېڭى بىر نەرسە ئەمەس ئەمدى. ئۇنى تېخىمۇ تولۇقلاپ، 2017-يىلىدا بۇنى تېخىمۇ تەپسىلىي، تېخىمۇ ئېنىق ۋە شۇنداقلا خەلقئارا ئۆلچەمدە، چۈنكى بۇ گۇناھكارلارنى يا جىنايەتچىلەرنى قايتۇرۇپ بېرىش دېگەن قانۇننىڭكى ستاندارت خەلقئارانىڭكى ئۆلچىمى بىلەن ئوخشايدىغان بىر قانۇن بولدى. ئەسلىدە ئۇيغۇرلارنىڭ ئەنسىرەشى 2017دە باشلاش لازىمدى، 2000 يىلىدىمۇ باشلاش لازىمدى. ئەمما ۋاقتىدا بەك ئەنسىرەش بولمىدى. بۇدا ئەمدى بەلكى مۇشۇ ما قېتىمقى قانۇن بەك رەسمىي، بەك مەخسۇس بولغاچقا، ئاشۇنداق بولدىمۇ دېسەك، 2017دىلا ئەنسىرەش لازىمدى. چۈنكى تۈركىيەنىڭ جۇمھۇر رەئىسىنىڭكى خىتاي زىيارىتى ۋاقتىدا بۇنىڭغا ئىمزالاشقان ۋە 2019نىڭكى 4-ئايدا مەجلىسكە، كومىسسىيونلارغا تاپشۇرۇپ بەرگەن ۋاقتىدا، ئادلىيە كومىسسىيونى ۋە تاشقى ئىشلار كومىسسىيونىغا بەرگەن ۋاقتىدىمۇ جۇمھۇر رەئىسىنىڭكى تەلىماتى بىلەن بولدى. شۇنىڭغا ئاشۇ ئاسانلا ئۆتۈشۈپ كېتىش لازىم. ئەمما تۈركىيە دەيدۇ، بۇ مۇشۇ ۋىرۇستىن تۈپەيلى، مۇشۇ كېسەلدىن تۈپەيلى داۋام قىلالمىدۇق دېگەن گەپنى دەۋاتىدۇ. ئەمما 2019نىڭكى 4-ئايدا تېخى بۇ ۋىرۇس تېخى تۈركىيەدە تېخى يوق دېدى. دېمەككى، باشقا سەۋەبمۇ بولۇشى مۇمكىن. نېمە ئۈچۈن ئومۇمىي مەجلىستىن بۇنى قارار قىلىپ چىقالمايدۇ؟ ئەمدى خىتاي تەرەپكە قارىساقمۇ، ئۇلارمۇ نېمە ئۈچۈن 2017دە بۇنى ئومۇمىي مەجلىستە، خىتاينىڭ ئومۇمىي مەجلىسى يوق-دە، بۇنى قوبۇل قىلغانمۇ شۇ خەلق مەجلىسىنىڭكى دائىمىي كومىتېتىنىڭكى ئاۋازى بىلەن قوبۇل قىلىندى. ئەمما خىتايدا بىلىمىز، 4 يىلدا بىر چوڭ مەجلىس ئېچىلىدۇ. ئۇ مەجلىستە بولۇش لازىمدى، ئەمما ئۇ يەردە بولمىدى. يەنى ھەر ئىككى تەرەپنىڭكى قانۇن سىستېما ۋە تۈزۈمى ئوخشىمايدۇ. ئوخشىمىغاچقا، بۇنداق بىر-بىرسى بىلەن چىقىشالمايدۇ، كېلىشەلمەيدىغان بۇنداق بىر ئەھۋاللارمۇ بولۇشى مۇمكىن. ئەمما نەتىجىدە مۇشۇنداق بىر قانۇن ئەمدى رەسمىيلەشمە، يەنى بىر رەسمىي بىر ئىجرا قىلىدىغان بىر قانۇنغا ئايلىنىۋاتىدۇ. تۈركىيەدىمۇ ئەگەردە جۇمھۇر رەئىسى خالاپ قالسا، بۇ ئۆتەپ كېتىدۇ مەجلىستىن. چۈنكى ئۇلارنىڭكى مىللەت ۋەكىلىنىڭ سانى يېتىدۇ بۇنى چىقىرىشقا. بۇ ئەگەردە ئەمەلىيلىشىپ قالسا، ئەمدى شۇ ھەر ئىككى دۆلەت ئۆزىنىڭكى تەلەپ قىلغان جىنايەتچىلەرنى قايتۇرۇپ بېرىشقا تىرىشىدۇ بۇ قانۇن ماددىلىرىغا تايىنىپ تۇرۇپ. تۈركىيە بولسا ئەمدى مۇشۇ فېتۆچىلار، PKKچىلار بولسا قايتۇرۇپ بېرىسەن دەپ ئۇنى نىشان قىلغان. خىتاي بولسا ئەمدى ئاساسەن شۇ ئۇيغۇرلارغا قارىتىلغان. شۇنىڭغا بۇ يېقىنقى مۇشۇ بىر نەچچە كۈننىڭ ئىچىدە پۈتۈن دۇنيادا خەۋەر بولۇپ كەتتى. سوتسىيال مېدىيادىمۇ يامان جىق تالاش-تارتىشلار بولۇپ كېتىپتۇ. بۇ پەيتتە ئەمدى ئەبەي سىز دەپ ئۆتكەن بەزى ئەنسىرەشلەرمۇ ئۇنىڭكى بىر ئىنكاسى دەپ كۆرسەك بولىدۇ ئەمدى. تەبىئىي ئىپادىسى. مەن بۇ كېلىشىمگە شۇ كۆرۈپ كۆرسەم، شۇ ئالتە مەزمۇن تەشكىل تاپىدىكەن. يەنى 22 ماددىدىن تەشكىل تاپىدۇ دېيىلىۋاتىدۇ. ھازىر بۇنىڭدا ھېلىقى بىر ئىككى، ئۈچىنچى مەزمۇنىدا، ئىككىنچى مەزمۇندا ھېلىقى ئىختىيارىغا ئاساسەن رەت قىلىش ھوقۇقى بار دەپ بىر ئىپادىنى كۆردۈم مەن. مەسىلەن، تۈركىيە دەيلى، تەبىئىي خىتاينىڭكى قانۇن چۈشەنچىسى بىلەن، ياكى تۈركىيەنىڭ قانۇن چۈشەنچىسى پەرقلىق بار. بۇلار خىتاي دەۋاتقانلار ھېلىقى تېررورىزمغا قارشى باھانە بىلەن ئۇيغۇرلارنى ياكى مۇشۇنىڭغا ئارىلاشقان ئۇيغۇرلارنى قايتۇرۇپ بېرىسەن دەيدۇ. لېكىن تۈركىيەنىڭ مۇنداق بىر ھەققى باركەن. تۈركىيە مۇشۇنى ئۆزى بىر ئىزاھلاپ، سوت تەرىپىدىن مۇشۇنداق بىر يەكۈننى ياكى ھۆكۈم چىقىرىش كېرەك. ئەگەر تۈركىيە مۇشۇنى چىقىرالسا، خىتاينىڭكى بۇ تەلىپىنى رەت قىلىش ھوقۇقى بولىدىكەن. تۈركىيە مۇشۇ بىر ھوقۇقتىن پايدىلىنىپ، رەت قىلىش ھوقۇقىدىن پايدىلىنىپ، قانۇن، بۇ كېلىشىم قانۇنلاشتى دەيلى. شۇ مەن دېگەندەك مۇشۇ ئىختىيارىي رەت قىلىش ھوقۇقىدىن پايدىلىنىپ ئۆتكۈزۈپ بەرمەسلىك ئېھتىمالى بارمۇ، يوقمۇ؟ ئۇنىڭدىن باشقا يەنە بىر نەرسە بار، بۇ بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ئىنسان ھەقلىرى باياننامىسى بىلەن ياۋروپا ئىتتىپاقى بىلەن بۇ تۈزۈلگەن ئىنسان ھەقلىرىنى قوغداش كېلىشىمىگىمۇ تۈركىيە ئەزا. مۇشۇنىڭغا ئاساسەنمۇ تۈركىيە ئۇيغۇرلارنى ياكى ئۇيغۇرلار دەيلى، خىتايلار تەلەپ قىلغان ئۇيغۇرلارنى قايتۇرۇپ بېرەلمەيدۇ دەيدىغان مۇنداق بىر نەرسىمۇ بار، ماددىلارمۇ بار. مۇشۇ نۇقتىغا كەلگەن ۋاقتىدا بەك ئەنسىرەپ كېتىشنىڭ ھاجىتى بارمۇ، يوقمۇ؟ ئەگەردە يالغۇزلا مۇشۇ قانۇنغا ۋە قانۇننىڭ ماددىلىرىغا قارايدىغان بولساق، ھەر بىر ئۇيغۇرنى ئاسانلا خىتايغا بەرگىلى بولمايدۇ. ئەۋەي سىز دەپ ئۆتكەن ئۇ شەرتلەردىن باشقا، مىسالغا، جىنايەت ئىشلىگەن بولسا، قانداق جىنايەت؟ يەنى بىر دەۋلەتنىڭكى رەئىسىگە قارىتا ياكى بىر مۇھىم ئادەمگە قارىتا ئۆلتۈرۈش جىنايىتى، يەنى سۇيىقەست جىنايىتى بولغان بولسا، ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن تۈركىيە ئۆزىنىڭكى مۇشۇ جازا قانۇنلىرىغا قاراپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى بىر جىنايەت ياكى ئەمەسلىكىنى ئۇنىڭدىن كېيىن ئېنىقلاپ، تەبىرنى ئاشۇنداق بېرىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن قىلىدۇ. يەنى ئۇنداق ئاسان ئەمەس. مىسالغا، سىياسەتچىلەر بولسا، بولۇپمۇ ئىنسان ھەقلىرى بىلەن مۇناسىۋەتلىك بەزى ۋەقەلەر بولسا، بۇنى قايتۇرۇپ بەرمەيدۇ. بۇ دۇنيانىڭ ھەممە يېرىدە ئوخشاش بۇ قانۇن. يەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ چىقارغان بۇ، ئەۋەي سىز دەپ ئۆتكەن بۇ ئىنسان ھەقلىرى بەياننامىسىدا پۈتۈن دۆلەتلەر ئىمزا قىلغان، يەنى پۈتۈن بولمىسىمۇ، دۇنيانىڭكى كۆپ دۆلەتلەر، 90% دۆلەتلەر ئىمزا قىلغان نەرسە. شۇنىڭغا بولمايدۇ بۇ بېرىش، ئاسان بېرەلمەيدۇ. ئەمما يەنە بىر مەسىلە بار. مىسالغا، تېررورىست ۋە يا تېررورىزم. بۇنىڭ تەبىرىنى تۈركىيەنىڭ تەبىرى بىلەن خىتاينىڭ تەبىرى ئوخشىمايدۇ. مۇمكىن تۈركىيەنىڭكى نىشان قىلغان تېررورىست بىلەن خىتاينى نىشان قىلغان تېررورىستمۇ ئوخشىمايدۇ. شۇنىڭغا ئىسىم تېررورىست بولغان بىلەن، ئەمما ما قانۇنغا چۈشۈرۈش ئۈچۈن ئاشۇ دۆلەتنىڭكى ئۆزىنىڭ قانۇنىنىڭكى تەبىرىگە قاراش لازىم. ئۇنىڭدىن كېيىن بۇ جىنايەتلەر ئىشلىنىپ، ئۇنىڭدىن كېيىن قېچىپ كەتكەن بولسا قايسى دۆلەتكە، ئۇ دۆلەتتىن ئىستەيدۇ. پەقەت بۇ جىنايەتنى، مىسالى، خىتايدا ئىشلىگەن بولسا، تۈركىيەگە قېچىپ كەلگەن بولسا، خىتاي ئاشۇ جىنايەتنىڭكى ئېنىق ۋە مۇشۇ تەپسىلىي ۋە ئېنىق گۇناھلىرىنى تەييار قىلىش، يېزىش لازىم. مىسالغا، خىتايلار مۇشۇ نېمە، دولقۇن ئىسانى مۇشۇ خەلقئارا ساقچى ئىدارىسىغا، يەنى ئىنتېرپولغا بەرگەن ۋاقتىدا، يازغان جىنايەتلىرى ھەممىسى دولقۇن ئۇ خىتايدا ياشىمىغان ۋاقتىدىكى جىنايەت. ئۇ ۋاقتىدا بۇ يالغان بولىدۇ. گېرمان ھۆكۈمىتى تۈركىيەدە، خىتايدا نۇرغۇن يەردە تەكشۈرۈش قىلدى. 1-2 يىل تەكشۈرگەندىن كېيىن قارىسا، ئۇ ئاتقان گۇناھلارنىڭكى كۆپى، يەنى راست ئەمەس. شۇنىڭ بىلەن بۇ دولقۇن جىنايەتچى ئەمەس دەپ، ئاخىرىدا شۇ خەلقئارا ساقچى ئىدارىسىمۇ بۇنىمۇ ئاۋۇ تىزىملىقتىن چىقىرىۋەتتى، مىسالغا. ئەمما خىتاينىڭ تىزىملىقىدا دولقۇن ئىسا ھازىرغىچە تېررورىست. شۇنىڭغا ئوخشاش، مۇشۇنداق بىر ئەھۋاللاردىمۇ قايتىپ بېرىشمۇ قىيىن بولىدۇ. ئەگەردە تۈركىيەدە بىر جىنايەت ئىشلەپ قالغان بولسا، خىتاي ئۇنىڭدىكى مەن ئىستەيمەن دەيدىغان بولسا، تۈركىيە ئۆزىنىڭ قانۇنى بىلەن جازالايدىغان ھەققى بار. يەنى بەرمەي تۇرۇپمۇ ئۆزى جازالايدۇ. شۇنىڭغا بۇ بەك ئاسان نەرسە ئەمەس، يەنى قايتۇرۇپ بېرىش ئاسان نەرسە ئەمەس. پەقەت قانۇننىڭ سىرتىدا سىياسەت دېگەن بىر نەرسە بار. ئەگەردە سىياسىي قارار بېرىلگەن بولسا، ئاشۇ قانۇن ماددىلىرىگە قاراپ يەنە قايتۇرۇپ بېرىش ۋە تاپشۇرۇپ بېرىشنىڭكىمۇ ئېھتىمالى بولىدۇ بۇنىڭ. چۈنكى بۇ قانۇننى ئىجرا قىلىدىغان تەرەپ يەنە ئاۋۇ رەسمىيەتنى ئۆتەشتە بۇ ئەدلىيە سىستېمىدىكى ئادەملەر قىلىدۇ، ئەمما ئەدلىيە ئورگانلىرى. قارارنى يەنە سىياسەتنىڭكى بىر ئەھمىيىتى بولىدۇ. چۈنكى بۇ قانۇن نەتىجىدە سىياسىيونلارنىڭكى ئاۋازى بىلەن ئوتتۇرىغا چىقتى. يەنى قارار ئېلىندى. شۇنىڭغا سىياسىي تەرەپمۇ بۇ يەردە مۇھىم بولىدۇ. خىتاي تەرەپ ئەگەردە سىياسىينى ئېغىر بىر بانا قىلىپ بېسىم ئىشلەتسە، ئۇ ۋاقتىدا ئاسان بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ 22-ماددىغا قارايدىغان بولساق، ھەر ئىككى دۆلەت خالىغانچە بىر ۋاقىتتا ئىچىدىكى ماددىلارنى ئۆزگەرتەلەيدىغان ھەققى بولىدىكەن. ئەگەردە مەجلىستىن چىقىرىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن خالىغانچە خىتايغا ياقىدىغان ماددىلارنى خىتايغا، خىتاينىڭ پايدىسىغا ئۆزگەرتىدىغان بولسا، ئۇ ۋاقتىدا يەنە باشقىچە بىر نېمە. يەنە بۇ 22-ماددىسىدا مۇنداق گەپمۇ بار. ھەر ئىككى تەرەپ خالىغانچە بىر ۋاقىتتا بۇ كېلىشىمنى ياكى بۇ قانۇننى رەت قىلالايدىغان ياكى ئەتكەس قىلىدىغان، ئېلىپ تاشلايدىغان ھەققىمۇ بار. بۇمۇ بىر سىياسەتكە بېرىپ باغلىنىدۇ بۇ ئىش. يىغىپ كەلگەن چاغدا ھەم خەلقئارا قانۇن، ھەم ياۋروپا قانۇن بىلەن چېتىشقان تۈركىيەنىڭكى قانۇن تۈزۈمى خىتايدەك بىر دەۋلەتكە بىرسىنى تاپشۇرۇپ بېرىش ئۇنداق ئاسان ئەمەس. تۈركىيە گراژدانى بولغانلارغىمۇ ئۇنداق تەلەپ قىلىش ھەققىمۇ بولمايدۇ. مىسالغا بۇ مۇلتەجىلەر، مۇھاجىردا ياشاپ، بۇلار بولسا، مىسال، بىرلەشكەن دۆلەتلەرگە مۇراجىئەت قىلغان ياكى ئاشۇنىڭغا ئوخشايدىغان بىر نەرسە، بىر ھىمايە ئاستىغا ئالىدىغان مۇنداق بىر رەسمىيەتكە كىرگەن بولسا، بۇنىمۇ قايتۇرۇپ بەرگىلى بولمايدۇ. ئەمما خىتاي شۇنى تەلەپ قىلالايدۇ، ئېنىقلاپ بەرسەڭ دەپ. بۇ بىر جىنايەت ئىش دېگەن. ئاشۇنى بىر ئېنىقلاپ بەرسەڭ دەپ. تۈركىيە بۇنى ئېنىقلايدۇ. بۇ جەھەتتىمۇ ياردەم قىلىدىغان ئاشۇنداق بىر ۋەزىپىمۇ بار. ئەمدى ئېنىقلاشتا تۈركىيە ئۆزىنىڭ قانۇن تۈزۈمىگە، ئۆزىنىڭ قانۇن ئېڭىگە قاراپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا تەدبىر بېرىدۇ. شۇنىڭغا بۇ مەھكىمىنىڭكى مەسىلىسىگە ئايلىنىدۇ. مەھكىمىدە مۇشۇ سوتچى قانداق بىر تەبىر قىلىپ، ئاشۇ ماددىلارنى، قانۇن ماددىلىرىنى قانداق تەبىر قىلغان بولسا، شۇ تەرەپكىمۇ كېتىپ قېلىشنىڭكىمۇ ئېھتىمالى بار. ئاخىرىدا تاپشۇرىدىغان ۋاقتىدا يەنىلا سىياسەتچىلەر ئارىلىشىدىغان بىر مەسىلە. يەنى يىغىپ كەلگەن چاغدا، قانۇن جەھەتتىن دەيدىغان بولساق، ئۇنداق ئاسان ئەمەس. سىياسىي جەھەتتىن دېسەك، ئۇ بەزەن بولىدۇ، بەزەن بولمايدۇ، ئادەم دەپ. ئۆزگىرىپ تۇرىدۇ. ئەھە. مىسالغا، خىتاي شۇنداق جىق دۆلەتلەر بىلەنمۇ مۇشۇنىڭغا ئوخشاش قانۇنغا ئىمزا قىلغان. ئەمما خىتاي ھازىرغىچە، مىسالغا، مۇشۇ 20-30 يىلدىن بېرى ھازىرغىچە تۈزۈكرەك ئېلىپ كەلگەن، ئېلىپ بارغان ئادەم بەك يوق. بولمىسا خىتاي ھاكىمىيەتكە قارشى چىققان شۇنداق جىق خىتايلار بار. مەيلى ياۋروپادا، مەيلى كانادادا، مەيلى مېكسىكادا، مەيلى باشقا دۆلەتتە، بولۇپمۇ غەرب دۆلەتلەردە. ئاشۇلارنى تەلەپ قىلىدۇ، ئەمما بەرگىنى يوق. چۈنكى ئۇلار ئۇ دۆلەتنىڭكى قانۇنغا ماس كەلمەيدۇ، ئۇنىڭ تەلىپى. ياكى مۇشۇ خەلقئارا تەرەپتىن قوبۇل قىلىنغان قانۇن ماددىلىرىگە چۈشمەيدۇ. ئەمدى مۇشۇ جەرياندا ئەگەردە خىتاي تەلەپ قىلىپ قالسا، تۈركىيە بۇنى سۈرۈشتۈرۈپ قىلىمىز دېگەن ۋاقتىدا ئادۋوكات يولى بار. ئادۋوكاتنىڭ يولى بىلەن مەھكىمىدە ئۆزىنى ئاقلاپ چىقىشنىڭكى يولى بار. ئەگەر تۈركىيەنىڭكى مەھكىمىدە گۇناھكار بولۇپ ھۆكۈم بەرگەن بولسا، تۈركىيەدە ياۋروپا بىرلىكىنىڭكى ئىنسان ھەقلىرى مەھكىمىسىگىمۇ يەنە مۇراجىئەت قىلىدۇ. ئۇ يەردىن ئەگەردە چىقماي قالسا، تۈركىيەمۇ ئۇنى ئىجرا قىلالمايدۇ. مىسالغا، ئابدۇقادىر ياپچان. بۇ ياۋروپا ئىنسان ھەقلىرى مەھكىمىسىندە ئۇ ئادەمنى قايتۇرۇپ بەرگىلى بولمايدۇ، چۈنكى خىتاي ئۇنى ئۆلتۈرىدۇ. يەنە ئەبەيسىز دېگەن ماددىلاردىمۇ بۇمۇ يېزىقلىق. يەنى بىر سىياسەت، ماۋۇ دىن، مەدەنىيەت، تەڭ رەڭگى، خىلمۇ خىل سەۋەبتىن تۈپەيلى ئۇنى باھانە قىلىپ تۇرۇپ، ئەگەردە قايتۇرۇپ بېرىشقا تەلەپ قىلغان بولسا، ئۇنىمۇ بېرەلمەيدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا، ئادەم ئۆلتۈرگەن جىنايەتلەر بولمىسا ۋە تۈركىيەنىڭكى ئاساس مەنپەئەتىگە، يەنى ئالىي مەنپەئەتلەرگە زىيان بەرمىگەن بولسا، ئۇنداق بېرىش ئۇنداق ئاسان بولمايدۇ. يەنى چىققان تەقدىردىمۇ ئاسان بولمايدۇ. يەنى يىغىنچاقلاپ ئېيتقان ۋاقتىدا قانۇن جەھەتتىن بەك تەس. ئەمما ھېلىقى بۇ سىياسەتتىن قانۇن نۇقتىسىدىن قارايدىغان بولساق، يەنى سىياسەت ئۆزگىرىپ تۇرىدىغان بىر نەرسە. يەنى شۇ دۆلەتنىڭ سىياسىي تۈزۈمى بىلەنمۇ بىرئاز مۇناسىۋەتلىك. شۇنداقمۇ؟ شۇنداق. قانۇن جەھەتتىن بىز نۇرغۇن نەرسە تەخمىن قىلالايمىز. يەنى بولۇش ئېھتىمالى بەك تۆۋەن. شۇنداق. ئەنسىرەشنىڭ كۆپ ھاجىتى يوق. ئەمما سىياسىي تۈزۈمنىڭكى ھېلىقى كېيىن ۋەزىيەتكە قاراپ ئىش قىلغان بولغان بولغاچقا، ھېلىقى مەنپەئەت نېمىنى تەقەززا قىلغان بولسا، شۇنىڭغا قاراپ قارار بېرىش ئېھتىمالىمۇ بار دەيمىز. شۇڭا بۇ مەسىلىگە يەنىلا سەزگۈرلۈك بىلەن مۇئامىلە قىلىشقا توغرا كېلىدۇ دېسەك بولامدۇ؟ توغرا، توغرا. مۇئەللىم، بۇ ھازىرغىچە تۈركىيە 100دەك دۆلەت بىلەن شۇنداق قىلىپ جىنايەتچىلەرنى ئالىپ قايتۇرۇپ بېرىش توغرىسىدا كېلىشىم ئىمزالاپتۇ. خىتاي بولسا 80دەك دۆلەت بىلەن. قارايدىغان بولساق، خىتاي داۋاملىق ئۈچىنچى دۇنيا ئۆلكىلىرى، مەملىكەت دۆلەتلىرى بىلەن بۇ كېلىشىم دائىرىسىدە بەزى جىنايەتچىلەرنى قايتۇرۇپ ئالدى. مەسىلەن، تاجىكىستان، ئوتتۇرا ئاسىيادىمۇ شۇنداق بولدى. لېكىن تۈركىيە ئۇ دۆلەتلەردەك ئۇنداق بىر ئاجىز دۆلەت ئەمەس، قانداقتۇر تۈركىيەدىمۇ قانۇن مېخانىزمى خېلى ئوبدانلا ئىشلەيدۇ دەپ بىلىمەن. شۇڭا يەنە بۇ خىتاي يەنە شۇ ئوتتۇرا ئاسىيادىكى شۇ تاكتىكىلىرى بىلەن بەلكىم تۈركىيەگە باشقا بىر جەھەتتىن بېسىم ئېتىشى مۇمكىنمۇ سىزچە؟ بۇنىڭ مۇمكىنىيىتى بار. چۈنكى ئەبەي دېدۇق، سىياسىي بۇنىڭكى بىر تەسىر قىلىشنىڭكى بىر ئامىلى. يەنە بىرسى ئىقتىساد ۋە تىجارەت. يەنى بىر دۆلەت بىر ئادەمنى قايتۇرۇپ بەرسە خىتايغا، ئەگەردە ئۇنىڭ قارشىلىقىدا نۇرغۇن ئىقتىسادىي تىجارىي مەنپەئەت بولىدىغان بولسا، بەلكى سىياسىي بىر قارار بىلەن ياكى بېسىم بىلەن بۇنى قىلالايدۇ. سىز ئەبەي دېگەن ئوتتۇرا ئاسىيادىكى ئەھۋال ۋە ياكى ئافرىقىدا ياكى بەزى ئاسىيا دۆلەتلەردە مۇشۇنداق بولدى. ئۇنىڭغا قارشىلىقىدا نۇرغۇن نەرسىلەرنى بېرىش. مىسالىغا، كامپۇچىيادا بىر ئۇيغۇرلارنى قايتۇرۇپ بەرگەن. شۇنىڭ بىلەن نۇرغۇن پۇل بەردى. ۋيېتنامدىمۇ ئاشۇنداق بولدى. شۇنىڭغا ئوخشاش پاكىستاندىمۇ ئاشۇنداق ئەھۋاللار بار. ئوتتۇرا ئاسىيادىمۇ زاتەن ئاشۇنداق ئەھۋال بار. ھەمدە تۈركىيە ھازىر ھەم غەرب دۆلەتلەر بىلەنمۇ مۇناسىۋىتى ياخشى ئەمەس. ھازىرغىچە تېخى بۇ ياخشىغا ئايلىنىدىغان بىر ئىشارەتمۇ كۆرۈنمەيۋاتىدۇ. ئىككىنچىدىن، تۈركىيەنىڭكى ئىقتىسادىمۇ شۇ كېيىنكى يىللاردا بەك ناچارلىشىۋاتىدۇ. شۇنىڭغا تۈركىيە ھازىر مەبلەغقە ئېھتىياج بار. تەرەققىياتىنى قوغداپ ۋە تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن ئىقتىسادىنى. شۇنىڭغا خىتايدىن قانچىلىك پۇل كېلىشىمۇ بىر ئامىل دەپ ئويلايمەن. پەقەت ئەبەي سانىغان دۆلەتلەردە يوق ۋە تۈركىيەدە بار نەرسە، بۇ بولسا مۇشۇ جامائەت پىكرى. يەنى تۈركىيەدە جامائەت پىكرى ئەگەردە تەشكىللەنگەن تەقدىردە، جامائەت پىكرى بىلەن يەنە ھۆكۈمەتكە بېسىم ئىشلەتكىلى بولىدۇ. يەنى سىياسىي جەھەتتە ئۇنى توسايمەن دەپ قىلغىلى بولىدۇ ئەمدى. پەقەت بۇ جامائەت پىكرى قانۇننى قانچىلىك تەسىر يەتكۈزىدۇ؟ بۇ قانۇن چۈشەنچىدە ئۆتكەنكى نېمىدىمۇ دېدۇق بۇ مەسىلىنى. تۈركىيەدە قانۇندىن باشقا جامائەت ۋىجدانى دەيدىغان بىر نەرسە بار. ئەگەر بېرىلگەن بىر قارار جامائەت ۋىجدانىنى، جەمئىيەتنىڭكى ۋىجدانىغا ئەگەردە زىيان بېرىش ياكى ئۇلارنى رەنجىدە قىلغان بولسا، ئۇلارنىڭ ئىنكاسى بىلەن بەلكى يەنە ئۆزگىرىپ قېلىشى مۇمكىن. ئەمما قانۇن ماددىسىنى ئۆزگەرتىش قىيىن. ئۇ ھېچكىم كۈچى يەتمەيدۇ. ئۇنى مەجلىستە ئاشۇنداق تەكلىپنامە سۇنۇپ ئۆزگەرتىشقا توغرا كېلىدۇ. شۇنىڭغا بۇ خىتايمۇ كېيىنكى يىللاردا بۇ باي بولغانسېرى ئىقتىسادىي بۇ ۋاسىتە بىلەن نۇرغۇن ئىشلارنى ھەل قىلىشقا تىرىشىۋاتىدۇ. شۇنىڭغا تۈركىيەنىڭكى ھازىرقى مەۋجۇت ئەھۋالى، ھازىر مەن دەپ ئۆتكەندەك، خىتاي ئۈچۈن بىر ئاسانلىقنى تۇغدۇرىدىغان بىر ئەھۋال بار بۇ يەردە. يەنى خالىسا بىرسىنى ئالىمەن دېسە، پۇل بىلەن ھەل قىلالايدۇ. پەقەت كېيىنكى مۇشۇ 10 يىلدىن بېرى مۇشۇ تۈركىيەدە ئابدۇقادىر ياپچاننى ئاغاچ كېتىمىز، ئەپ كېتىمىز دەپ ھازىرغىچە ئەكېتەلمىدى. مىسالىغا، بىر ۋاقتىدا مۇشۇ بۇلغارىستاندىمۇ بەش بالا تۇتۇلغانتى. بۇ بالىلارنى تاس-تاس ئەكېتەتتى. ئۇمۇ يەنە شۇ پۇل مەسىلىسى بارتى. بۇلغارىستانمۇ كەمبەغەل بىر تەرەققىي قىلىپ بولغان دۆلەت ئەمەس. ئەمما دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭكى تىرىشچانلىقى بىلەن ياۋروپا بىرلىكىنىڭ يولى بىلەن بېسىم ئىشلىتىپ، شۇ ياۋروپا بىرلىكىنىڭكى ما ماددىسىگە، ئا قائىدىغا ماس چۈشمەيدۇ دەپ، شۇنىڭ بىلەن ئۇنى توختىتىپ قويدى. يەنى قايتۇرۇپ بېرىشنىلا توختىتىپ قويدى. ئەمما يەنە تەكرار مەھكىمىدە ھەل قىلىش لازىمدى. ئاخىرىدا مەھكىمىدە ئۇلارنى ئەمدى گۇناھسىز دەپ قويۇۋەتتى. چىقاردى. ھە، ئەركىنلىككە قويۇۋەتتى دەيلى. شۇنىڭغا بۇ بەزەن بولۇپ قالىدۇ دېگەن ۋاقتىدىمۇ يەنە بولمايدىغان ئەھۋاللار بولىدۇ. بۇ يولىنى ئىزدەش ۋە قانداق قىلىش مەسىلىسى. يەنى تاكتىكنى قانداق ئېلىپ بېرىش مەسىلىسى. بۇنى قىلالىش ئۈچۈن نۇرغۇن نەرسىلەرگە ئىگە بولۇش لازىم. ھەم بۇ جەھەتتە مەلۇماتقا ئىگە بولۇش لازىم. ھەم بۇ جەھەتتە سېنىڭكى ئالاقەڭ، يەنى تونۇش بولۇش يوللىرىڭ بولۇش لازىم. مېنىڭ دېگەن تونۇش بولۇش، ما ئۇيغۇر پەدىسىندىكى تونۇش بولۇش ئەمەس. مىسالغا، ياۋروپا بىرلىكى، ياۋروپا مەھكىمىسى. ئۇ يەر بىلەن سېنىڭكى بىلىدىغان يولۇڭ بولسا، دەرھال مۇراجىئەت قىلالايسەن-دە، بولمىسا ئىزدىنىپ بەك ئاۋارە بولىدىغان. شۇنىڭغا يىغىپ كەلگەن چاغدا، ئەگەردە سىياسىي جەھەتتىن، جامائەت پىكرى جەھەتتىن، جەمئىيەت ۋىجدانى جەھەتتىن، ئەگەردە شەرقىي تۈركىستانلىقلار ئاشۇنىڭغا كۈچكە ئىگە بولسا، ئاشۇنى تەشكىل قىلالىسا، ئاشۇنى بىر كۈچ ۋاسىتىسى قىلالىسا، مەنچە ئۇنداق ئاسان قايتۇرۇپ بەرمەيدۇ. ئەنسىرەشنىڭ ھاجىتى يوق. ھە. ئەمما بەزىلىرىنى بەلكى بېرىۋېتىشىمۇ مۇمكىن. بۇ بېرىۋېتىشنىڭكى سەۋەبى ئەۋۋەل مەن دېگەندەك، ئېنىق، ئوچۇق، راست بىر جىنايەت ئىشلىگەن بولسا، بۇ ئۆلۈم بىلەن مۇناسىۋەت بولسا، تۈركىيەنىڭكى ئالىي مەنپەئەتىگە زىيان بەرگەن بولسا ۋە خىتاي ئىستىگەن بولسا، بېرىۋېتىشى مۇمكىن. بۇ بىر خىل. ئىككىنچى خىلى، رەسمىيەتنى تەييار قىلغان چاغدا بىر خاتالىق چىقىپ، ئۇنىڭدىن كېيىن بېرىۋېتىشنىڭكى ئېھتىمالى. بۇ گېرمانىيەدىمۇ بىر قېتىم بولدى. گوللاندىيەدىمۇ بولدى. شىمالىي ياۋروپانىڭ بەزى دۆلەتلەردىمۇ بولدى بۇنداق ئەھۋال. يەنى بۇنداق ئەھۋاللار بولىدۇ، ئەمما پىرسەنتى بەك تۆۋەن بولغاچقا، بولمايدۇ دېمەيمىز، ئەمما مۇشۇنداق ئەھۋاللارمۇ بار دەپ، بۇنىمۇ ئەسكەرتىپ قوياي دەپ ئويلىدىم. ئەركىن مۇئەللىم، خىتايلار بۇ مەزكۇر كېلىشىمنى بىر قانۇندىن ئۆتكۈزگەن بولدى ياكى ماقۇللىغان بولدى. خىتاي ھەم چەت ئەلدە، ھەم بىزنىڭ شەرقىي تۈركىستاندا مۇشۇنداق بىر قانۇننى ماقۇللىسا، قانداق بىر پايدىغا، مەقسەتكە ئېرىشەلەيدۇ؟ سىز مەملىكەت، يەنى بىزنىڭ شەرقىي تۈركىستان ئىچكى قىسمىدىن ھەم چەت ئەلدىكى ئۇيغۇرلار نۇقتىسىدىن بىر چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. خىتاي بۇ قانۇننى چىقارغاندىن كېيىن ئەمدى يالغۇز بېشىغا چىقىرىپ، تۈركىيە چىقارمىسا يەنە بولمايدۇ. ئۇ ۋاقتىدا بۇ قانۇن ماڭمايدۇ، ئىجرا قىلغىلى بولمايدۇ. ئەگەر تۈركىيەدىمۇ چىقىپ قالسا، بۇ رەسمىي بىر قانۇنغا ئايلىنىدۇ ۋە خىتاينىڭكى ئەدلىيە سىستېمىلىرى بۇنى باشلايدۇ ئەمدى ئىشنى. ئۇنى تەلەپ قىلىمىز، بۇنى تەلەپ قىلىمىز دەپ تۈركىيەگە يازىدۇ. تۈركىيەمۇ بۇ خىتاينىڭ ئەدلىيە بىلەن كېيىنكى نەچچە يىل، 4-5 يىلدىن بېرى ئوبدانلا بىر مۇناسىۋىتى بار. ۋە نۇرغۇن ماۋۇ ھاكىملەر خىتايغا بېرىپ، ئەشەدە تەربىيەلىنىپ كەلدى. خىتاينىڭ قانۇنىنى ئۆگەندى، خىتايچە ئۆگەندى دېگەندەك. خىتاينىڭكى مۇشۇ JH ئىدارىسىدىكى ئادەملىرىمۇ تۈركىيەگە كېلىپ، ساقچى ئىدارىلىرىدا بىر نېمىلەرنى ئۆگىنىپ كەتتى. ئۇلارنىڭ مۇشۇنداق بىر يېقىن مۇناسىۋىتىمۇ بار. ئەمدى خىتاي بۇ قانداق يولدا ۋە قانداق قىلىشنى بىلىدۇ ئەمدى مۇنداق دېگەندە. ئۇنداقتا مەملىكەتنىڭ ئىچىدە قانداق نەرسە يارىتىدۇ دېگەندە، سەن ئاشۇ تۈركىيەڭگە بەك ئىشىنىپ كەتمە. مەن ئاشۇ سېنى تۈركىيەنى نەگە قېچىپ بارساڭ، مەن يەنە سېنى تۇتۇپ ئەكېلەلەيمەن دېگەندەك. ھازىر بۇ ئۇرۇشچى بۆرە دېگەن دىپلوماتىيىنى ماڭغۇزۇۋاتىدۇ دەپ خەلقئارا تەنقىد قىلىۋاتىدۇ خىتاينى. ئۇ ئىپادىنىڭكى، ئۇ ئۇقۇمنىڭ خىتايدا ئىشلىگەن بىر كىنودىن چىقىدۇ. ئۇ كىنودا ئىشلەتكەن سۆز 2000 يىل ئەۋۋەل مۇشۇ شىمالىي ھۇن پادىشاھسىنى بۈگۈنكى قىرغىزىستاندىكى تالاس دەرياسىنىڭ يېنىدا تۇتۇۋېلىپ، ئۇنى ئۆلتۈرۈۋەتكەن خىتايلار. ئۇزۇن بىر سەپەر قىلدى. چۈنكى ئۇ ۋاقتىدا بۇ تالاس رايونى خىتاي ئۈچۈن يىراق بىر يەر. شۇ ۋاقتىدا خىتاينىڭكى ھەربىي قوماندانى مۇنداق دەيدۇ: قانچىلىك ئۇزاق يەرگە، يىراق يەرگە قېچىپ كەتسەڭ كەت، تۇتۇۋالغان يەردىلا ئۆلتۈرەلەيمىز دەيدۇ. يەنى 犯我中华者 دەيدۇ. 虽远必诛 دەيدۇ. يەنى بىزگە چېقىنغان ئادەم قانچە يىراققا قاچساڭمۇ چوقۇم ئۆلتۈرەلەيمىز دەيدۇ. شۇ كىنودا مۇشۇ گەپنى ئىشلەتكەن. 2000 يىلدىن كېيىن. ۋە بۇ كىنونىڭ ئىسمىمۇ ئۇرۇشچى بۆرە. شۇنىڭغا بۇ كىنو بىلەن بىرلىكتە خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندا تەشۋىقى مۇشۇ بولىدۇ: نەگە بارساڭ بار، ماڭا چېقىنغانلارنى ھەممىنى تۇتۇپ ئۆلتۈرىمەن. مەملىكەتنىڭ ئىچىدە پسىخولوگىيە بېسىم پەيدا بولىدۇ. تۈركىيەگە بولغان ئىشەنچى ئايەردە بىر شۈبھە ھالىغا كەلدى. مەملىكەتنىڭ سىرتىدا، مىسالغا، تۈركىيەدەك دەۋلەتتە قانداق بولىدۇ دېگەندە، ئۇمۇ بىر پسىخولوگىيە بىر بېسىم پەيدا بولىدۇ. ھازىر غۇلغۇلا بولۇپ كەتكەن سەۋەبمۇ مۇشۇ. ۋە خىتايمۇ مۇشۇنىمۇ مەقسەت قىلىدۇ. مىسالغا، مەن قانۇن بىلەن بىر ئادەمنى ئەكېلەلمىدىم. ئەمما مۇشۇ چىقارغان قانۇن بىلەن مۇشۇ تەشۋىق قىلىپ تۇرۇپ، مەن يەنە مۇشۇ پسىخولوگىيە بېسىمنى ئىشلىتەلەيمەن يەنە تۈركىيەدە. ئىشقا كېلىپ مىسالغا، ئۈستۈنلۈك ئىشلەيدۇ. ھە، مىسالغا، ماۋۇ خىتاينىڭ مەجلىسىدە چىقىدىكەن دېگەن خەۋەر چىققان، ئەمما خىتاي مەتبۇئاتلاردا شۇنى يېزىشقا باشلىدى. ئەمدى بۇ ئۇيغۇر تېررورىستلار تۈركىيەگىمۇ سىغىنالمايدۇ، تۈركىيەگە سىغىنسىمۇ قايتىپ ئەكېلەلەيدۇ دېگەن گەپنى ئوچۇق يېزىۋاتىدۇ. بۇ گەپلەرنى ئەمدى ئۇيغۇرلار تۇيسا ياكى باشقىلار تۇيسا، تەبىئىي بىر ئەھۋالدا ئەنسىرەيدۇ. چۈنكى خىتاي ھازىردىن تېخى قانۇن تېخى مەجلىستە تېخى دائىمىي كومىتېتىدىن چىقمىدى تېخى. ئەمما ھەممەيلەن شۇ گەپنى دېيىشكە باشلىدى. دېمەككى، بۇنىڭ مەقسىتى شۇ، يەنى سېنى قورقۇتۇش. قورقۇتۇپ تۇرۇپ سېنى جىمىقتۇرۇش. سەن قورققاندىن كېيىن جىم بولىسەن. ۋە ياكى سەن قورققاندىن كېيىن قالايمىقانچىلىق چىقىدۇ. يەنى قالايمىقانچىلىق چىقسا، سېنىڭكى ئىتتىپاقىڭ بولمايدۇ. بىر-بىرسىڭلار ئىشىنىپ كەتمەيسىز دېگەندەك، ئاشۇنداق يىغىپ كەلگەندە، ئاشۇنداق بىر پسىخولوگىيە بېسىمنىمۇ مۇشۇ دىياسپورادىكى ئۇيغۇرلارغىمۇ ياراتتى ۋە يارىتىلىۋاتىدۇ. دېگەندەك، مۇشۇ قورقۇش پسىخىكىسى توغرىسىدا مەن خېلى بىر ئىزدەنگەنتىم. خىتايدا مۇشۇ سىياسىي تۈزۈمى، قانۇن تۈزۈمى، ھازىرقىدەك تاكتىكىلىرى ئەمەلىيەتتە ھەم ئۆزىنىڭكى ئىچىدە، خەلق ئىچىدە، ھەم شەرقىي تۈركىستان، ھەم چەت ئەلدە بىر قورقۇش ئارقىلىق، قورقۇتۇش ئارقىلىق خەقلەرنى تىزگىنلەش ۋە پاسسىپ ھالغا كەلتۈرۈش، پسىخىكىلىق جەھەتتىن ئۈستۈنلۈك ئېرىشىۋېلىش. ئەمەلىيەتتە ناھايىتى ناچار بىر پسىخىكىلىق ھادىسە ئىكەن بۇ. چۈنكى قورقۇش بولغان يەردە سىز دېگەندەك ھەمكارلىق بولمايدىكەن، ياكى بەك تۆۋەن بولىدىكەن، ئىشەنچسىزلىك يۇقىرى بولىدىكەن، ئەۋجىگە چىقىدىكەن. ئىنسانلار بۇ ئۆزىگە بولغان ئىشەنچىسى ياكى داۋاغا بولغان ئىشەنچىسى تۆۋەنلەپ كېتىدىكەن. بىر ئىشلارنى قىلىشتىن سوۋۇپ كېتىدىكەن. يەنى بۇنىڭكى ئاساسلىق يىلتىزى دەل مۇشۇ قورقۇشتىن. خىتايلار، سىز داۋاملىق تەكىتلەيسىز، بۇ سۇنزۇنىڭكى ھېلىقى ھىيلە-مىكىرلىرىمۇ دەل قارشى دۈشمەننى قورقۇتۇش ئارقىلىق ئۈستۈنلۈككە ئېرىشىشقا ئەمەلىيەتتە. ئۆزىنى كۈچلۈك كۆرسىتىپ، قارشى تەرەپنى ئاجىز كۆرسىتىپ. توغرا، بۇنى ھېلىقى 势 دەيدۇ، ھېلىقى ۋەزىيەت يارىتىش دەيدۇ. يوق ۋەزىيەتنى پەيدا قىلىش. ھازىر مۇشۇ قانۇن بىلەن ئاشۇ ۋەزىيەتنى يارىتالىدى. تۈركىيەدىكى ئۇيغۇر جامائىتىنىڭ ئىچىدە بۇنداق غۇلغۇلا بولۇپ كېتىشنىڭكى نەتىجىسى ئاشۇنى كۆرسىتىدۇ. يەنى خىتاي مەقسىتىگە ئېرىشىۋاتىدۇ. دەل، دەل. ھە، مەملىكەتنىڭ ئىچىدە تېخىمۇ ئاشۇنداق بولىدۇ. چۈنكى ئۇ خىتاي باشقۇرۇۋاتقان يەر بولغاندىن كېيىن ۋە خىتاي كېيىنكى يىللاردا ئۇيغۇرلارنىڭ يۈرىكىنى سىقىپ، خېلى بىر قورقۇتۇۋالدى. ھازىر ئەمدى سېنىڭ ئىشەنگەن سەئۇدى ئەرەبىستان، سېنىڭ ئىشەنگەن تۈركىيە مانا، ئەنە دېيىش بىلەن ئۇلارنى تېخىمۇ ئاشۇ بېسىم ئاستىغا ئالالايدۇ. يەنى مەن سېنى ھېلىقى فىزىكىي جەھەتتىن سېنى كونترول قىلالمايمەن، ئەمما مەنىۋى جەھەتتە سېنى ئەسلىدە مەن كونترول قىلالىدىم دېگەن گەپ. مۇشۇ قانۇننىڭ، ياق، مۇشۇ كېلىشىمنىڭ گېپى چىققان ھامانلا بىر نەچچە يېقىن دوستىمىز تېخى تۈرك ۋەتەندىشى چىقمىغان تۇرغانىدى. تۈركىيەنى تاشلاپ كېتىشكىمۇ قارار بېرىپ بولدى ئەمدى. چۈنكى بۇنداق بولسا قەتئىي بولمايدۇ دەپ. يەنى ئەمەلىيەتتە ئەنسىرەشلىرى ناھايىتى تەبىئىي. بۇنى ناھايىتى توغرا چۈشىنىش كېرەك. ئەمما سىز دېگەندەك شۇ خىتاينىڭكى شۇ دېگىنىدەك بىر ئىشلارغا كېلىۋاتىمىز ئەمدى. شۇ خىتايمۇ ئاشۇنى كۈتۈۋاتىدۇ. بۇ ئىش ھېلىقى بىلمىگەنلىكتىن كېلىدۇ ئەمدى. ئىنسان بىر نەرسە بىلمىسە، قورقىدۇ شۇ. ئەنسىرەيدۇ. ئەگەردە بىلگەن بولسا، يولىنى تاپىدۇ يەنى. توغرا دېدىڭىز ئەركىن مۇئەللىم. بۇ ئىرانلىق بىر مۇتەپەككۇر بار، ئەلى شەرىئەتى دەپ. ئۇنى مەن خېلى جىق كىتابىنى ئوقۇغانتىم. ئۇ ھەم جەمئىيەتشۇناس، ھەم ئىلاھىيەتچى، ھەم پەلسەپىچى، ھەم ئىسلامچى دەپ ئاتىلىدۇ. ئۇ دەل مۇشۇ پۈتۈن ھېلىقى جەمئىيەتنىڭكى ئۈچ خىل سەۋەب تۈپەيلىدىن ئىجتىمائىي مەسىلىلەر كېلىپ چىقىدۇ دەيدۇ. بىرىنچىسى قورقۇش، ئىككىنچىسى نادانلىق، ئۈچىنچىسى مەنپەئەت. تېخى بىر نەچچە يىل ئىلگىرى بىر ماقالە ئوقۇغانتىم، دەل سىز دېگەندەك مۇشۇ ئەمەلىيەتتە بىزنىڭ نادانلىقىمىز دەل قورققانلىقىمىزدىن كېلىدۇ دەپ. شۇڭا سىز مۇشۇ ھازىر ناھايىتى ياخشى دەپ ئۆتتىڭىز. بىر نەرسىنى ياخشى چۈشەنسەك، قورقمايدىغان بولىمىز. شۇنداقمۇ؟ بۇ ھەزرىتى ئەلىنىڭكى بىر مۇھىم بىر سۆزى بار. دەيدۇ، مۇشۇ بايلىق بىلەن بىلىم بىر ئادەم ئۈچۈن ناھايىتى مۇھىم دەيدۇ. بۇنى ھەممىمىز بىلەلەيمىز. ئەمما بىلەلمەيدىغان گەپ ئاخىرىدا. دەيدۇ، مۇشۇ بايلىقىڭنى سەن قوغداشقا مەجبۇر قالىسەن دەيدۇ. چۈنكى بايلىقىڭنى ئوغرىلايدىغان بار، بايلىقىڭنى تارتىۋالىدىغانلار بار. خىلمۇ خىل سىياسىي ھەرىكەتلەر، سىياسىي پائالىيەتلەر، سىياسىي يەر تەۋرەشلەردىن تۈپەيلى مالىنى تارتتۇرۇپ قويسا يەنە. ئوت كېتەمدۇ ياكى بىر نېمە بولامدۇ دەپ ئۇنى كېچە-كۈندۈز ئۇنى قوغدايمەن دەپ ئاۋارە بولسا. ئەمما دەيدۇ، بىلىم سېنى قوغدايدۇ. سەن بىلىمگە ئىگە بولغان ۋاقتىدا بىلىم سېنى قوغدىغاندەك، سەنمۇ بىلىمگە ئىگە بولغاچقا، سەنمۇ قورقمايدىغان بولۇپ قالىسەن. چۈنكى بىلمەك مۇھىم. ئۇ سەۋەبتىن تۈپەيلى مۇسۇلمان خەلقىگە ئەۋەتكەن بىرىنچى ئايەت، بىرىنچى ئايەت ئوقۇش. ئوقۇش. ئەركىن مۇشۇ ئوقۇش دېگەن ۋاقىتتا نوقۇل بۇ قۇرئانى كەرىمنى مۇنداق بىر چىرايلىق ئاۋاز بىلەن ئەمەس. ئىنساننى ئوقۇش. ئىنساننى ئوقۇش ئۈچۈن سىز دېگەندەك سىياسەت، جەمئىيەتشۇناسلىق، پسىخولوگىيە، پەلسەپە قاتارلىق بىلىملەرگە ئېھتىياجىمىز بار. جەمئىيەتنى ئوقۇش، ھازىر مەن دېگەن ئىجتىمائىي پەنلەرگە. تەبىئەتنى ئوقۇش، خىمىيەگە، فىزىكىگە، ماتېماتىكىغا ئېھتىياجىمىز بار. يەنى ئوقۇش نوقۇل بۇ يەردىكى شۇ ھېلىقى چىرايلىق ئاۋازدا ئوقۇش ئەمەس، بىلىم ئارقىلىق ئوقۇش. بۇ يەردىكى ئوقۇش چۈشىنىش مانادا، يەنى ئوقۇپ چۈشەن دېگەن گەپ. ئوقۇپ چۈشەن، چۈشىنىش بىلەنمۇ يەتمەيدۇ، تەپەككۇر قىل دەيدۇ. شۇنىڭغا ئاللا دەيدۇ، سەن ھېچ ئويلاشمامسەن، ھېچ چۈشەنمەمسەن، ھېچ مۇنداق تەپەككۇر قىلمامسەن دەپ قاقشايدۇ ئەمدى. ھېچ كەلىمىسىنى ئىشلەتكەنگە قارىغاندا. چۈنكى ئىنسان ئاشۇنى قىلالمىغاچقا، كۆپچىلىك. تەپەككۇر قىلالىغان ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن ياخشى يامان، ئاق كۆكنى ئايرىيالايدۇ. ۋە ئۇمۇ يەتمەيدۇ، تەلەپ قىلغان نەرسە ئالىمدۇر. ئالىم بولالىسا، ئاللانى ئاران تونۇيالايسەن. ھەمدە ئايەتمۇ ئاشۇ تەپەككۇر قىلالىغان جەمئىيەتكە، ئاشۇ قەبىلىگە يارايدۇ. شۇنىڭغا بۇ ئوقۇش، تەپەككۇر قىلىش ۋە ئالىم بولۇش، بۇ بىر يۈرۈش بۇ. يەنى ئاۋاز چىقىرىپ ئوقۇش ئەمەس ئۇ. ئوقۇپ چۈشىنىش، چۈشىنىش جەريانىدا تەپەككۇر قىلىش ۋە شۇنداقلا ئالىم بولۇش. شۇنىڭغا بۇ بىلىمگە ساھىب بولغان ۋاقتىدا ئىنسان بۇ نېمە قورقۇپ كەتمەيدۇ. بۇ نۇرغۇن مىللەتلەرنىڭكى ھېلىقى تىلىدىمۇ بۇنداق گەپلەر بار. مىسالى، خىتايچىدىمۇ بار. ھېلىقى گۇڭفۇ ياخشى بولسا، قورقمايسەن دەيدۇ. يۈرىكىڭمۇ چوڭ بولىدۇ. شۇنىڭغا ئوخشاش بىلىم كۆپ بولسا، سەن يەنە قورقمايدىغان بولۇپ قالىسەن. يەنى ئەبەقى دېگەن قانۇنلارنىڭ نۇرغۇن پايدىلىنالايدىغان، سېنىڭ پايدىغا بولىدىغان نۇرغۇن ماددىلەر بار. ئاشۇنى كۆرگەندىن كېيىن سېنىڭكى ئەنسىرەشلەر ئازىيىدۇ. نۇرغۇن ئادەم مۇشۇ قانۇننىمۇ ئوقۇماي، مىسالغا، ئۈچ تىلدا بار بۇ قانۇن. خىتايچە، ئىنگلىزچە، تۈركچە. ھەر بىر تىلدا بىر ئوقۇپ باققان بولسا، بۇنچىلىك قاقشاشنىڭكى ھاجەت قالماتتى. ئەمما تەدبىر ئېلىش لازىم. مەن ئەبەي دېدىم، ئىشنىڭ ئىچىدە سىياسىي ئامىل بار، ئۇنىڭدىن كېيىن ئىقتىسادىي، تىجارەت، مەنپەئەت ئامىللىرى بار. بۇلار بەزەندە تەسىر يەتكۈزەلەيدۇ قانۇننىڭ ئىجرائاتى قىسمىدا. قىممەتلىك كۆرۈرمەنلەر، بىز بۈگۈن ئەركىن مۇئەللىم بىلەن خىتاي تۈركىيە ئوتتۇرىسىدا ئىمزالانغان جىنايەتچىلەرنى قايتۇرۇپ بېرىش كېلىشىمى ھەققىدە مۇھاكىمە، مۇلاھىزە ئېلىپ باردۇق. ئاساسلىقى، تۈركىيە تەرەپ، تۈركىيەنىڭ قانۇنى ياۋروپا ئىتتىپاقى ۋە بىرلەشكەن دۆلەتلەرنىڭ قانۇنىغا ئاساسلانغان ۋاقتىمىزدا، ئۇيغۇرلارنىڭكى بەك ئەندىشە قىلىشىنىڭ ھاجىتى يوقلۇقىنى، ئەمما يەنىلا بۇ قانۇن بىلەن سىياسەتنىڭ مۇناسىۋىتىنى ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەكلىكىنى ئالاھىدە ناھايىتى ئىسپاتلىق قىلىپ مۇلاھىزە قىلىپ بەرگەن بولدى ئەركىن مۇئەللىم. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.